بسم الله. نكملوا معكم الامتحان ونشوفوا دابا الان تمرين رقم 2 ليكسيرسيس 2. شنو قال لي في ليكسيرسيس 2؟ عاوتاني عطاني دي كيسيون ديريكت. قال لي étudier la convergence des intégrales généralisées suivantes. عطاني deux intégrales. قال لي étudier واش elles sont convergentes ou bien elles sont divergentes. هنا نديرو ان بتي رابيل ماشي لو كور كاع ماشي غير الرابيل. هنا شنو عندنا؟ شحال عندنا ميثود باش ندرسوا لا كونفيرجونس دون انتيغرال. عندنا بليزيور ميثود. كاينه لا ميثود ديريكت جو كالكول لانتيغرال. نحسب هاد لانتيغرال ونشوف واش عطاني ان نومبر ولا عطاني لانفيني. الا عطاني ان نومبر دونك سي كونفيرجونت il converge ou convergente, ou là, plus l'infini ou la moins l'infini, elle est divergente ou bien elle diverge. Qui a autre méthode, il y a la comparaison, qui a la méthode de Riemann, qui a la méthode d'équivalence. Il y a plusieurs méthodes, qui a théorème d'Abel, lemme d'Abel, بزاف ديال لي ميثود عندنا. نشوفوا حنا نذكروا غير بهاد لي ميثود اللي غنحتاجوا في هاد ليكسيرسيس هذا. دونك هنا ان بتي رابيل اشنا هي كيقول لك الخاصيه كيقول لك اذا كانت اف دو اكس équivaut au voisinage de x0 وهاد x0 ممكن تكون بلاصتها للانفيني. x0 c'est un nombre ou bien l'infini. g de x si f de x équivaut à g de x avec وعندهم même signe soit les deux sont positifs soit les deux sont négatifs. Alors l'intégrale de f de x d de x et l'intégrale g de x d de x ont la même nature. C'est-à-dire même nature. يعني إلا كان l'intégrale de g de x diverge تاع راه diverge ولا كان هذا converge تاع راه converge. نشوفوا دابا بالنسبه للاكسيرسيس ديالنا. هاد الاكسيرسيس هذه ممكن نلقى لا بريميتيف ممكن لا، غالبا ما لقاش لا بريميتيف ديالها. دونك كون كان عندنا بريميتيف قال لي ايتيدي لا ناتور بوي كالكولي. هنا ما قالش لي بوي كالكولي الوغ سي با لا بين باش نكالكولي. اش غادي ندير؟ جو رومارك عندنا لو بروبليم. واش عندنا لو بروبليم في لو 1 ولا عندنا لو بروبليم في 0؟ نشوفوا. On remplace x par 1. Sinus de 1 هي sinus de 1 ما خلقاش مشكل. Sinus de 0 ماشي مشكل. ولكن في الدينوميناتور كاين مشكل. Si je remplace هاد x par 1 ما كاينش مشكل. Si je remplace x par 0 يولي عندي 0 sur 0 donc c'est un problème. هنا غادي ندوزو لاش لا ميثود ديال ليكيفالونس. شنو غتقول لي؟ دونك نبداو I1 l'intégrale de 0 à 1 sinus racine de x sur x d de x. غتقول لي بعدا فين عندنا لو بروبليم؟ غتقول لي اون بروبليم اون زيرو. وكنقصدو زيرو ا دروات حيت الانترفال 0 1 دونك لي شيفر اللي كاينين اونتر 0 1 سو سون دي شيفر اللي هما بوزيتيف. الوغ زيرو ا دروات هذا اللي احتاجيناه. دونك اون بروبليم اون زيرو. هذا من جهه. هنا غنديرو اور. كلنا كنعرفوا ان لا سينوس ديال لا فونكسيون sinus racine de x, l'équivalent au voisinage de 0 هو racine de x. علاش؟ حيت l'équivalent de sinus t égale à t. Donc l'équivalent développement limité au voisinage de 0 à l'ordre 1. Sinus de t égale à t. حنا كنقولوا l'équivalence حيت ما كنديروش le reste. Sinus de racine de x équivaut à racine de x au voisinage de 0. Alors sinus racine de x sur x l'équivaut ديالها au voisinage de 0 قسمتي هذه على x قسمتها هذه على x وشحال كتساوي racine de x sur x. racine de x sur x هي 1 sur racine de x و 1 sur racine de x هي 1 sur x à la puissance 1 demi. donc إذا l'équivalent ديال هذا ou bien l'équivalent ديال هذا هو 1 sur x à la puissance 1 demi. Et ودابا هذا ولا intégrale de Riemann. Or, alors, et comme on sait que on a l'intégrale de 0 à 1 sur x à la puissance 1 demi d de x et converge. علاش converge? C'est une intégrale de Riemann dont
alpha égale à 1 demi plus petit que 1. Et converge. علاش converge intégrale de Riemann dont alpha égale à 1 demi أصغر من 1. حيت ريمان كيقول لي إلا عندك 1 sur x à la puissance alpha غنشوفوا غير la valeur de alpha. إلا كانت strictement inférieure à 1 donc il est converge. إلا كانت supérieure à 1 il est diverge. هنا عندنا هذا c'est une intégrale de Riemann avec alpha égale à 1 demi و 1 demi il est plus petit que 1. دونك رجعوا دابا هذه هي جي دو اكس وهذه هي اف دو اكس وعندهم ميم سين هذا بوزيتيف وتا هذا بوزيتيف. غتقول لي علاش هذا بوزيتيف واخا انت خدام في الانترفال 0 1 الوغ هذا الاكس الي بوزيتيف غنشوفوا السينوس. غتقول لي لا السينوس محصور ما بين ناقص 1 و 1. انا غادي نجاوبك الا عندك اكس محصور ما بين 0 و 1 الوغ غاسين دو اكس محصور تا هو ما بين 0 و 1. الا خدنا السيركل ها هي السيركل هنا كاينه 0 وهنا كاينه بي سور 2. بي سور 2 كتساوي 1 فاصله شي لعيبه. بي سور 2 كتساوي 1 فاصله شي لعيبه. الوغ لو 1 كاين هنا. الوغ سور هاد الانترفال هذا الانترفال 0 1 السينوس ديال الي بوزيتيف ولا نيجاتيف. دونك الي بوزيتيف. دونك هادي سي اون فونكسيون الي ستريكتومون بوزيتيف. هذا بوزيتيف وهذا بوزيتيف. هذا يكافئ هذا ليكيفو ديال هذا كونفيرج. دونك هذا تا هو كونفيرج. Donc, et on a, alors l'intégrale, les I1, l'intégrale de 0 à 1 sinus racine de x sur x d de x est converge d'après le critère d'équivalence. Donc, هذا ما يخص السؤال الأول أو التكامل الأول. Donc, par la méthode d'équivalence. هنا شنو خصك تكون عارف؟ خصك تكون عارف لي زيكيفالونس ديال كيلكو فونكسيون سورتو لي فونكسيون اوزيال. دونك سينوس تي ليكيفالون ديالها هو راسين هو تي وهنايا تي هي راسين دو اكس. اذا سالا السؤال الاول. ندوزو الى التكامل الثاني. التكامل الثاني هو اي 2. غنشوفو شنو هو اي 2 شنو غادي نديرو ليه. I2. شنو عطاوني I2؟ عطاوني سيدي I2 égale à l'intégrale 1 plus l'infini t au carré ln de t sur t au carré plus 3 d de t. وقال لي étudier la nature وما قالش لي calculer. دونك étudier la nature نشوفوا واش converge ولا diverge. نطبقوا même critère. اولا نشوفوا فين كاين البروبليم. Est-ce que le 1 خلق problème là? Le 1 ما خلقش problème. إذا le problème فين كاين plus l'infini. غتقول لي on a problème en plus l'infini. On a problème en plus l'infini. إذا plus l'infini اللي خلق مشكل. إذا خصنا نديرو l'équivalence au voisinage de plus l'infini. On a or اشنا هو l'équivalence ديال t au carré ln t, d'accord. Au voisinage de plus l'infini هي ln de t. غتقول لي كي درتي لها غنقول لك هذه داله جذريه. هذه داله جذريه. شنو هو ليكيفالونس ديالها؟ ليكيفالونس ديالها هو اكبر حد على اكبر حد. تي او كاري سيغ تي او كاري هي شحال؟ هي واحد. دونك ln de t. دونك ليكيفالونس ديال هذا العجب هو ln de t. هاد ln de t حنا عارفين بانها ديفيرج في الانترفال 1 بلس لانفيني. كومون؟ غنديرو لها الكالكول. عفوا اعتذر. بالله. دونك ln de t par défaut راها ديفيرج في الانترفال 1 بلس لانفيني ولكن حنا غادي نبينوها. باش غنبينوها؟ غنبينوها بالكالكول. اور اي l'intégrale ديال ln de t d de t من 1 حتى ل grand x. شنو هي لا بريميتيف ديال ln دو تي؟ كاين اللي حافظها وكاين اللي ما حافظهاش. لا بريميتيف ديالها هي اكس ال هي تي ln دو تي موان تي. غتقول لي كي درنا لها بار بارتي. الا ما فهمتيهاش سير دير لها بار بارتي يساوي هذه. شنو غندير؟ هاد الاكس هو اللي خلق مشكل. الوغ غادي نعوضو بلا ليميت. لا ليميت اكس طون فيغ اش بلس لانفيني اكس ln de x moins x moins je remplace par 1. Je remplace par 1. Il y a 1
ln de 1 moins 1 égale هذه forme indéterminée علاش حيت الا غومبلاسينا x plus l'infini غنلقاو plus l'infini ln ديال plus l'infini هي plus l'infini l'infini fois plus l'infini fois plus l'infini هي plus l'infini mais avec ce x là moins l'infini forme indéterminée اشنو غنديرو on factorise par x غتعطيني la limite x tend vers plus l'infini je factorise par x هي ln de x moins 1 moins je remplace هنايا ln de 1 c'est 0, 0 fois 1 c'est 0, 0 moins 1 c'est moins 1, avec ce moins là, tu les plus. Maintenant, je remplace. Hada, elle est plus l'infini. Hada tawa, elle est plus l'infini fois plus l'infini, plus 1 et plus l'infini. Alors, l'intégrale, il diverge. Il diverge. ولكن هذا équivaut هذا وهذا diverge. اش غنقولوا على هذا؟ تا هو diverge. Par suite, I de l'intégrale de 1 plus l'infini t au carré ln de t sur t au carré plus 3 d de t est diverge. البعض يقول لي وما هضرتيش لينا على لو سين نهضروا على لو سين اش من انترفال انت خدام فيه انت خدام في الانترفال 1 بلس لانفيني الوغ خدام في ان تي اكبر او تساوي 1 دخل لي هنا الالين تولي عندك الين دو تي اكبر من الين دو 1 و الين دو 1 ايكالا 0 دونك هذه بوزيتيف ايوا نشوفوا هذه تي او كاري كي دايره الي بوزيتيف تي او كاري بلس 3 الي بوزيتيف الالين الي بوزيتيف دونك هذا الجبر كامل الي بوزيتيف هذا بوزيتيف وهذه بوزيتيف دونك عندهم ميم سين بما ان عندهم ميم سين الوغ لي زانتيغرال ديالهم عندهم ميم ناتور ما قدرناش على هذا نحسبوه حسبنا هذا وهذا لقيناه c'est une intégrale diverge, automatiquement par le critère de divergence, le critère d'équivalence, il est quand l'intégrale de l'hadi diverge, alors هذا عنده même nature, donc il diverge. انتهى التمرين الثاني. هذا ما يخص التمرين الثاني. اللي ما فهمش شي حاجه يقدر يخلي لي رساله يخلي لي شي ميساج ونجاوب عليه.